الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط. لا إله إلا هو العزيز الحكيم. وقال النبي صلى الله عليه وسلم: من سلك طريقا يطلب فيه علما سلك الله به طريقا من طرق الجنة. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مار و شمارا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا شمارا نیکیں کارانی توکا سعی و جہد توفیق نصیب فرمائنات۔ عزیزان گرامی، ماہ رمضان چی بعد ماہ شوال مئے و شمئے سرا روان دوان انت۔ اور دعائیں کہ رب کائنات رمضان مبارک بابرکت ماہا مئے و شمئے درسانی واسطہ رحمت و مغفرت اور جہنم آزادی سبب بفرمائنات۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ای بھی فرمائیں کہ کسی رمضان روچک داشت اور آئی چی بعد شوال ماہ شش روچ دگہ روچک بوت، یعنی ضروری نہیں کہ پد مہ پد یا لینا مردم روچک ببیت۔ ماہ شوال شش روچ کسی روچک بداریت تو اللہ رسول فرمائیں تو ہمیں وڑیں جیسے کہ آئیا پوری دہر، پوری زندگی روچک داشت۔ چیا اللہ پاک قرآن توکا فرمائنی، من جاء بالحسنة فله عشر أمثالها۔ تو یکی بکاں، اللہ گوشی من ترا 10 آئی وڑا دئیں، 10 درجہ ترا دئیں، یکی پہ 10 من قبول کئیں۔ تو رمضان 30 روچ ای 300 بوتاں پہ 10 حسابا، باقی شش روچ ای پدا دگہ 60 روچ بوتاں، سال 360 روچ یعنی تو روچک بوتے۔ اور چونائیا دگہ پنچ روچ بچی آنی توکا روچک دارگ اجازت نیست۔ یکی بسمجھی کہ سال 365 روچاں، تو پنچ روچ چونائیا روچک دارگ اجازت شریعت نیست۔ یکی کسانی عید اولی روچ اور دومی مزنی عید چار روچ۔ یعنی ذی الحجہ 10 تاریخ، 11، 12، 13، ایام تشریق اشان گوشگ بی۔ تو ای روچانی توکا روچگ دارگ شریعت منع کتا۔ اللہ رسول فرمائے، لا تصوموا فی هذه الایام، اے روچاں روچگ مدارت۔ اے روچ اللہ نیمگا چی شمے خوشیانی روچاں، شمے شرب و اکل و شرب نوشاں، شمے یعنی کہ اے روچ اللہ نیمگا چی شمے واسطہ عید انت۔ لہذا اگر کسی ششیں روچ شوال روچگ داریت تو یک عظیمی ثوابی، لہذا اشی توکا مردم وتارا پش مگیجیت، چونیہ تو 30 روچ روچگ داشتا، تو لہذا دگہ شش روچ روچگ بوتے، یعنی صوم الدہر بی و سکیں بلائیں عظیمی ثوابی۔ اور دومی دگہ یک مسئلہ کہ بعضی مردم ہمیں سمجھیت کہ ای رمضان 30 روچ پورا نہ بوت، چیزی مردماں دیستا ماہ را اولیا اور دومی روچا ماہ مزن بوتا۔ تو منی عزیزاں، جب تک ہلال رویت کمیٹی جو مرکزی ہیں، جب تک کہ آئی اعلان نہ کتا، ای وڑی چیزاں وتارا پریشان مکنیت۔ کسے روچگ دارگی، نفلی روچگ بداریت۔ لیکن اے سمجھ کر کہ منی روچگ کم بوتا، اشی واسطہ رویت ہلال جو مرکزی ہیں، ہمائی ہے نیمگا چہ اعلان بی بی گڑا رندی، بلائیں بلائیں دارالافتانی طرفا چہ اعلان بیت، گڑا دگہ چیزی۔ اور اے گپا یاد بدارے، اگر چند مردم رمضان اولی نوکا گندنت، بلے رویت اعلان نہ کنت، ملک توکا اعلان نہ بیت، گڑا ہما گندوکانی سرا فرض انت کہ روچگ بہ باں، باقی پبلک واسطہ نہ انت۔ پوری عوام واسطہ روچگ دارگ یعنی کہ آنی سرا فرض و واجب نہ بیت۔ نو مثلاً عید دی، عید ما یکے دیست، لہتین دیست، لیکن یعنی کہ جم غفیر نہ دیست۔ تو ایشانی واسطہ پدا ورگ ہم جائز نہ بیت۔ رمضان دیست، روچگ دارگ آنی واسطہ فرض بیت، لیکن اگر عیدار دیست، ورگ جائز نہ بیت جب تک رویت اعلان نہ کنت۔ وقتی کہ کمیٹی اعلان کنت، گڑا آ دگہ روچا عید بی درستانی واسطہ، ای بی عید کن۔ اے نہیں کہ موشی من دیستا نو منی واسطہ عید انت۔ تو ای معاملہ ہم سمجھگی انت۔ لہذا مردم وتارا ای وڑیں چیزاں توکا پریشان مکنن کہ فلان جاگہ مردماں دیستا، لہذا نو شما درو بدارے، نا، نا۔ ہلال کمیٹی جب تک پاکستان مکمل مرکز اعلان نہ کتا، میں گوشم کسی سرا روچگ بدل دارگ یعنی لازم نہ۔ چہ اللہ رسول فرمائیں، بگند و بدار، بگند و بور۔ واجہ فرمائے، ماہ 29 ہم بیت۔ اسلامی ماہ یا 29 بی یا 30 بی، 28 بوت نہ کن، 31 بوت نہ کنت۔ آ انگریزی ماہ کہ فروری 28 بیت اور بعضی ماہ 31 کنت۔ تو اسلامی وڑ نہ انت۔ یہ جو ہجری انت، یہ جو ماہ یسألونک عن الاہلہ، یہ اللہ پاکا 29 کتا یا 30 کتا، بس۔ لہذا 29 بوت ہم 30 حساب آئیں، 30 بوت ہم 30 حساب آئیں۔ تو ای معاملہ۔ اور دومی مروچی چونکہ منی موضوع علم متعلق آئیں، ایشی جی ساری کہ من وتی موضوع شروع بکئی، دگہ یک مروچی یک تشویشی و کنفیوزنگی مردمان توکا اتکا، پریشانی کہ بیا کہ اشی تربتا فلان ہوٹلا کچکی گوشت برآمد بوتگ و لیویزا چاپہ جتا۔ یقین بکن، ہما جو رپورٹر ء گدرویشی ء جو رپورٹ داتا، آ صرف ہمیں گوشگ ء کہ صفائی معاملہ ء توکا اشان گوشگ بوتا کہ وتی صفائی خیالداری بکنت۔ نو کجا چی ای گپارا نو دگہ رنگ دیت۔ بعض مردم نزان کہ گپے جنگا چی چچ نقصان بیت، مردمانی جان، مال، عزت، آبرو نقصان توکا کایت۔ تو نباید کہ مردم آ گپا بجن کہ آ گپے تحقیق نہ بوتگ۔ ہاں، اگر گدروشیا والا یا لیویز فورس پریس کانفرنس کن گوشی، ظاہر ہے کہ مسلمانانی علاقہ ہے، لیویز حق ہے کہ پریس کانفرنس بکن اگر واقعی کچکی گوش بوتگ۔ لیکن وقتی کہ آ صرف صفائی حد تک آنا تنبیہ کتا، اما گدروشی والا گوشگاں کہ صفائی حد تک اشان گوشگ بوتا، بھئی وتی ہوٹل صفا کنے، پریجانی صفائی خیال بدارت، یہ وہ حقیں گپی۔ لیکن یہ گپارا نو دگہ رنگ دیگ، مرچاں عجیبیں دنیا یتکا۔ یہ ہما مثال یک کر گوشگ بو کہ شرے شما انگریزی نہ زانت، چائنیز شما نہ زانت، شما یہ فلمان ڈبنگ کنے، شما چون زانے چی گوشگا؟ چون وشی جوابی داتگی۔ سی مارا چکار کیا چی گوشگا؟ ما سب اسٹوری چارا کہ بھائی میں یہ اسٹوری چون پٹ بی ما وتی طرف گپ جنا۔ ما سر اسٹوری ءَ چاراں۔ ما چاراں کہ چی بوگ ءَ، ما وتی نیمگا چی نوں گپاں پٹ کنان کناں۔ نوں باز مردم ہمے وڑ انت۔ بس گپا چاری کہ آہاں ہوٹلی ءِ پوٹو کہ اتکاں، بھئی بیا کچکی گوشت ادا بوگ ءَ انت۔ اے لاہور نہ ایں، اے اسلام آباد و اے کراچی نہ ایں، تربت انت۔ اے معمولی گونڈیں جاگہے ءَ، ادا گونڈیں گپانی سرا چیچو خرابی اتکنت۔ مرچاں مخلوقانی عادت انت زندگیں مردمان ءَ بکش۔ انو یک جنین آدمی انٹرویو ما ویڈیو چارگاں گوشی منی واجہ کار بالکل زندگ و سلامت انت، مخلوق ءَ کشتا، اے دروگیں گپے، یعنی اے وڑا مخلوقانی حال انت۔ مردم زندگان ءَ کشنت، زندگیں مردمان ءَ دروگ بنداں، مخلوقاں پریشان کناں، ایشرا حملہ بوتا، فائرنگ بوتا، اے بوتا، آ بوتا، ہچ خدا ءِ ترس مردمانی توکا چی در اتکا۔ سورۃ الحجرات ءِ توکا اللہ پاک ہمے چیزا فرمائنگا انت، مکن ات اے کارا۔ یا ایھا الذین آمنوا، اے ہمے مردماں کہ شما ایمان آورتا، ان جاءکم فاسق بنبأ فتبینوا ان تصیبوا قوما بجہالۃ فتصبحوا علی ما فعلتم نادمین۔ فاسقیں مردم گپے کاری شمے کرا، ہما مردم کہ فاسق و فاجری، خدائے ترسے نیست، وتی ہم ہچ خیالی نیست کہ من دروگ بند بی۔ اے وڑیں فاسق و فاجریں مردم گپے کاری، آئی گپا تحقیق بکنت و سرا وتی نہیں کہ تو روے حملہ کنے یک قومی سرا پدا رندا پشومان بے و سرا وت روے یک چیزی مردمانا خرابی توکا کارے، دروگے ذریعہ چی، فسقے ذریعہ چی، فاسق و فاجری ذریعہ چی۔ تو اللہ پاک اے وڑیں مردمانا فاسق قرار دیگا انت۔ فاسقیں مردمے گپا را ہچ توجہ مہ دیت۔ انو یک روچ حضرت مولانا خالد علی سیوی صاحب یک پوسٹے من دیست، چو من دل وش بو، یعنی حقیقت گپے جنگا انت۔ گوشی انچیں دور یتکا، واجہ فرمائنی سوشل میڈیا انچیں یک عجیب و غریبیں یک دنیائی، اگر یکے پوسٹے بداں کہ ما دیستا آسمان کپگا بوتا، چند مردم پدا کاں گوشا، او ما دیستا ٹکرے آ کوہ سرا بوتا، ٹکرے آ کوہ سرا، ٹکرے آ جوئے توکا بوتا۔ یعنی مخلوق ہمے وڑ انت۔ صرف تو بس گپے بکش، 50، 100 مردم تئی پشتا گون انگو۔ تو گپے صرف در کن، دروگیں گپے بہ بیت، آ گپا را ہچ حقیقت مہ بیت۔ اے بچار گوں یک بلائیں اولسی تئی پشتا گون انگو ہما دروگے یعنی حقیقت کنگے واسطہ۔ تو یعنی سوشل میڈیا ہمے وڑ انت۔ ہاں، اگر ہوٹلاں کچکی گوشت بوتا، گڑا اے ذمہ داری ایں انتظامیہ ءِ۔ ہما مردم کہ شتا چاپ جتا پریس کانفرنس بکننت۔ لیکن اگر چوشیں گپے بوتیں، ضرور گدر ایشیا والا ہمے گپا را جتگ ات۔ ظاہر ہے کہ اے گپا کئے چیر دات کنت؟ مسلمانی ملک ءِ توکا، اسلامی ملک ءِ توکا، اسلامی جاگہ ءِ توکا، مسلمانانی توکا کچکی گوشت بہ بیت تو آ پدا اے گپا چیر دینت، سوال پیداک نہ بیت۔ تو پمی واسطہ می عرض کت کہ خامخا وتارا تشویش توکا مبتلا مکنت۔ اے وڑیں مردم بازیں سمجھتے نا، موقع پرستی کن، نظام چی بگوشی۔ حقیقت پدا ہچ نیست، سمجھتے نا، خامخا مردمانا پریشان کنت۔ تو بہرحال عزیزان گرامی، مروچی من شمے گوما عرض کنگ لوٹگا ہوں کہ خدا را علم دین یک انچیں بلائیں چیزے کہ علم دین مردم حاصل بکنت۔ چہ علم دین ہما چیزیں، حتیٰ کہ ترا عبادت توکا ہم فائدہ دنت۔ آ عبادت تئی کہ مثلاً تئی توکا علم نیست، آ ترا نقصان دنت۔ تو مروچی منی موضوع ہمیشیں کہ علم دین ءَ وتی واسطہ اختیار بکنت۔ دین ءِ علم ہر انسان ہمینچو بزان جو آئی واسطہ ضروری انت۔ ما شما الحمدللہ نمازی ہاں، باید نماز مسئلہ مسائل مارا معلوم بہ بنت۔ من تو کاروبار کناں، کاروباری مسئلہ مسائل مارا معلوم بہ بنت۔ من تو سور کناں، نکاح مسئلہ مسائل مارا معلوم بہ بنت۔ مردم وفات کن، آئی شست و شود، کفن دفن، جنازہ، اے مسائل معلوم بہ بنت۔ یعنی مسلمان ءِ پوریں 24 گھنٹہ زندگی علم ءِ توکا گوزگا انت۔ کجام نہ کجام جاگہ ءَ علم ءِ ضرورت کپگا انت۔ وضو ءِ توکا علم ءِ ضرورت، نماز توکا علم ءِ ضرورت، تلاوت توکا علم ءِ ضرورت، وتی لوگا روے درکا علم ءِ ضرورت، مسجدا پترے درکا علم ءِ ضرورت۔ تو علم ہمینچو حاصل کنگ ہر مردم واسطہ ضروری انت کہ آئی زندگی توکا آرا فائدہ بہ بیت۔ سبحان اللہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، بنی اسرائیل ءَ یک بلائیں بزرگے است، جریج نامینی۔ جریج بلائیں بزرگے ءَ، بلائیں اللہ والا اولیاء ءَ، لیکن آئی توکا چونکہ علم کمی ءَ، تو واجہ اے واقعہ را بیان فرمائیت کہ بیچارہ را چیچو نقصان بوت۔ جریج نماز ءَ انت، آئی مات ءَ را آواز دیگا انت، یا جریج، مات ءَ را کار انت پرائی، مات ءَ را لوٹگا انت کہ منی کرا بیت کہ منا ضرورت انت۔ لیکن جریج نماز توکا گوشت، یا رب امی و صلاتی، او منی رب، منی مات و نماز، منی مات منا توارا انت، بلے من نماز آؤں، من چون وتی نماز ءَ بپروشیں؟ لہذا جریج وتی نماز نہ پروشیت۔ یہاں تک کہ جریجی مات آخریا بیزاری بو، بد دعائی کو، منی ربا، جریج ءَ را تما وقت تک مکش جب تک اشرا یک فاحشیں جنینی گوما بدنامی نہ دیے۔ جب تک یہ بدنام نہ بیت، جب تک اشی سامنا گوں فاحشہ نہ بیت، جریج ءَ را بد دعا ملت۔ و یاد بدار، مات و پتانی بد دعا کدی کدی انچو لگی کہ پتھر کی لکیر بنی، مرغ آمین آ ٹیم گوزی، یعنی آ ٹیم قبولیت گڑی انت اور آ ٹیم دعا قبول بیت۔ تو جریج سکیں اللہ والے ات، جریج وتی ہما عبادت توکا مشغول ات۔ تو یک روچی، یعنی ہمیدا یک شوانگیں جنین آدمی اشرا مثال، یعنی کہ اللہ رسول فرمائیت کہ اشرا حمل بوت، اشرا کہ حمل بو، اشی چک پیدا کت، جبکہ ای سور کتگین نیت۔ تو مردمان گت، ای چک ای انت۔ تو اشیا فوراً نام گت کہ ای چک جریجی انت۔ ای جریجی چک انت، جبکہ جریجی سر و گوشی صحیح نہ انت، آرا ہچ معلوم نیت۔ تو مردماں جریج آرا چما مطلب اشیں کہ چمودا لائنت، وتی ہما گرجائے توکا، عبادت توکا، اور باز مطلب اشیں کہ زد و کوب کت، چچو آئی واسطہ ای روچ تکلیف دہیں روچی ات۔ تو جریج گوشگا لگے، جریج ہمیں ننکارا گوشتی، ننک کجیں بیارتی؟ ننک کہ آرگ بوت، گوشتی، یا بابوس من ابوک، او ننل، تئی پت کے انت؟ تو ہمیں ننکا گپ جت۔ پمیشا حدیثانی توکا کہ چیزی گونڈواں جو گپ جتا، آئی توکا یکی ہمیں جریج والا گونڈو ات۔ یعنی ہمیشہ کہ جریج گوشت، یا بابوس من ابوک، گڑا ہمیں ننکا گوشت کہ منی پت پلان شوانگیں، کہ ہما شوانگ مطلب اشیں کہ پس مس چارینیت، ہما شوانگ منی پت انت۔ بزاں یہ دوئینانی درمیان سیٹنگ بوت اور گپ ہمیں بو کہ رندا پدا ہمیشی نام بگر۔ ہما مات بد دعا۔ تو بہرحال کہ نو مردم شرمندہ بوتا۔ حقیقت مطلب اشیں کہ ہما دو ظاہر بوت کہ کئی چک انت۔ تو مردماں گوشت کہ ما تئی گرجا آرا سہرے سرا بنائینا۔ گوشتی، نا، منا سہرے گرجا ضرورت نہیں، منی ہما پیشے کہ بوتا ما آ کے ہما وڑی بکنت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم جو یہ حدیث بیان فرمائیں تھی، واقعی شی مقصد ہمیشیں کہ اگر جریج آرا یہ علم بوتی کہ منی مات منا توار آئیں، منی مات ضرورت مند انت، تو آیا وتی نماز پروشتگ ات اور وتی ماتے نیمگا شتگ ات، چہ مات تکلیف ات۔ نو شریعت ہمیں گوشی، اگر ترارا تی مات آواز دیگا تکلیف انت، تو تی نماز نہ پروش کہ من نماز آؤں۔ یک صحابی ار اللہ رسول توار کت، آ صحابی نیت، دیر بعد ات، واجہ جس کو تو من تر توار کو تو نیت کہ شو واجہ من نماز آت۔ تو اللہ رسول فرمائے، قرآن توکا اللہ پاک نہ فرمانی وقتی کہ شمارا اللہ و رسول توار کاں فوراً جواب بھی دیت؟ تو بایدیں منی جواب بداتے، وتی نماز پروشتے۔ تو گوشگے مقصد اشیں کہ علم ہر جاگہ مردمان ضرورت انت۔ علما چی بغیر ہچی بوت نہ کنت۔ تو منی عزیزاں، مروچی مئے حالت اتکا ادا سریں کہ ما وتی نمازانی توکا علم نداریں۔ من نزاناں کجا نماز پروشت، ایشی طریقہ سجدہ سہو چی حل بی، مئے نماز توکا کجام واجبات نبو، کجام فرض نبو، مئے مطلب ایشی عبادتیں تو کجام کمی انت۔ حتیٰ کہ مئے مردم زر خرچ کننت، رواں حجا، حج مسئلہ نزاننت۔ حجا رواں، چچو خرچہ کنن، 12 لکھ، 15 لکھ خرچہ کنن، بلے سے روچ نہ کشن کہ ما ہمے مسئلہ ہم بسکاں، ما ہمے مسائل ہم بسکاں۔ چچو مردم حج توکا انچیں گڑبڑیں مسائل گڑبڑ کنت، مسئلہ مسائلانی ناواقفی تے وجہ چی کہ تو حیران بے، وتی پوری حجا خراب کنت۔ تو عزیزان گرامی، منی و تئی واسطہ لازم انت کہ من تو ای چیزے شوقا ببیں۔ بھئی ما مسلمان ایں، بحیثیت مسلمان مارا وتی ہما علم جو مئے ضروری انت، ہمینچو علم کہ مارا آئی ضرورت ہے، ما آئی ضرور بسکاں۔ مرچی الحمدللہ چلتا پھرتا مدرسہ تبلیغ، سمجھتے نا؟ اودا چچو مردم مسئلہ مسائل سکیت۔ چچو مردم دین سکیت۔ دنیا ء بس مردم دنبا کپتگاں اور دنیا ء دنبا تا کہ موت کیت۔ تو بہرحال ای چیز بایدیں مبیت۔ ہر انسان ء توکا یک شوقی، یک ولولہ پیداک ببیت کہ منا علم حاصل کنگی انت۔ گڑا تو بچار کہ اللہ ترا چچو نوازیت۔ یقین بکن گڑا تئی ہما عبادت توکا چچو جان پیداک بیت۔ شیخ سعدی رحمت اللہ علیہ علم متعلقہ چونیں وشیں وشیں اشعار جتا۔ بنی آدم از علم یابد کمال، نہ از حشمت و جاہ و مال و منال۔ بنی آدم ہمیشہ علما چی کمال حاصل کنت، نہ مال و منال و حشمت و دبدبہ و حکومت و سیاست چیا کمال حاصل کنت۔ کمال ترا علما چی حاصل بیت۔ اگر تئی حکومتی علم مطابق ببی، دنیا را انصاف تو دیے۔ اگر تئی حکومتی، تئی سیاست قرآن و حدیث مطابق ببیت، دنیا ترا چہ خوش بی، ترا ہچبر پریشانی سرا نیت، چہ خدائے ترسا تو ہر کسی حق و حقوق ادا کنوک بے۔ لیکن اگر تئی توکا قرآن و حدیث نیست، گڑا تو لوٹے کہ ما حکومتی سرا بی خرد و برد بکیں۔ من چہ پیما وتی مستری قائم بکیں، وتی زور و دبدبہ قائم بکیں، وتی دہشت و حشمت قائم بکیں۔ تو صاف ظاہریں گڑا تو مردمان حقوقاں پامال کنے، حقوق کے پامال باں، گڑا ہمیں پیما شلک بی کہ مرچی من تو گندگایاں، ہمیں پیما تنی منی بی کہ مرچی من تو گندگایاں۔ ہمے پیما بد امنی و بے سکونی بی، چہ ہر کسارا آئی حقوق نہ ملنا، صاف ظاہر ہے۔ تو مخلوق یعنی چو تنگ آمد بجنگ آمد بیت، تو وت مہ وتا وقتی کہ تفرقہ بیت، وت مہ وتا نٹہک کے بیت، گڑا تو پورا مروچی پوری ملکا بچار ہر جاگہ دھرنئیں، جلسئیں، سمجھتے نا، اے پبلکیں درتکگاں، پرشت و پروشیں، جنگ و چوپیں۔ سمجھتے نا؟ راہ بنداں، سڑک بنداں، کاروبار بنداں، اسپتال بنداں، سب کچھ بنداں۔ دنیا ای وڑا چون زندگی گوازینت کنت؟ چیا ترا کہ امن نبی، گڑا بزاں ترا ہچ نہ بوت۔ تو اگر کروڑ پتی ہے، ترا امن نہیں، بزاں ترا ہچ نیست۔ لیکن اگر ترا امن است، بلی چاہے ترا نان پہ ورگا مبیت، لیکن تو یقین بزاں کہ تو یک سکونی زندگی گوازینے۔ بد امنی یک بلائیں چیزے۔ تو پمیشا علم ہر چیز توکا ضروری انت۔ مرچی دنیا علما را بے وقت کتا یلہ داتا۔ علما چی مراد ہما علم جو دین علم انت، خدا ترس ترا بدن، تئی قیامت خوف ترا بدن، ترا تئی جنت بنائینگ و جہنم چی بچگ واسطہ ترا را فکر بدن، ہما علما را ما علم گوشی۔ ورنہ چوا پہ ABCD وانگا ای و یک فن ہنری۔ سمجھتے نا؟ تو ABCD ونتا مطلب تو یک ہنری سکتا۔ انجینئری تو یک ہنری سکتا، اگر تو ہر چیزی تو یک ہنری سکتا۔ بہترین علم ہمائیں کہ ترا گوں اللہ گوما تعلق بدنت، ترا خدا ترس بدنت۔ تو شیخ سعدی رحمت اللہ علیہ فرمائے، علم انسان را کمال دنت، علم انسان را مطلب اشیں کہ یک بلائیں مطلب اشیں کہ نفعی دنت۔ ورنہ بے علمی توکا انسان یعنی نہ پہ وتا شر بی، نہ پہ دگرا شر بی۔ تو بہرحال عزیزان گرامی، اللہ قرآن توکا فرمائنیت، یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ اللہ پاک فرمائنیت، من شمئے ایمان والانی توکا بلند کی ہما مردمانا کہ آنا علم است اور آنی درجات من بلند کی۔ اللہ بلند کا ایمان والانا شمئے توکا اور شمئے توکا ہما مردم کہ آنا علم است آنی درجات بلند بنت۔ تو علم والے مردم چہ بے علم چی فرق کنت؟ یکے را علم است، یکے را نیست، زمین و آسمان فرق بیت۔ برو دامن علم گیر استوار کہ علمت رساند بدار القرار۔ برو علم ءِ دامن ءَ مضبوط بگر کہ علم ترا جنت ءَ بارت و سر کنت، علم ترا کامیابیانی توکا بارت و سر کنت۔ یعنی ہما علم کہ ترا اللہ ءِ خوف تئی توکا بیت، اللہ ءِ ترس تئی توکا بیت، تئی قدمانی ایر کنگ واضح بہ بنت۔ ہما کول بلوچانی اوشی پاداں، مطلب زمینا روپ پاداں ایر کن، ہما پیم گڑا تئی زندگی بیت۔ تو یعنی وتی زندگی ءَ گڑا یک مقصدی ءِ تحت گوازینے۔ ہر روچ تئی زندگی ءَ یک مقصدی بیت کہ چون ما اللہ ءِ قرب حاصل بکیں۔ تو ہما ٹیم حاصل بی وقتی کہ تئی توکا علم بیت۔ تو علم حاصل کنگ یک ضروری انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین۔ اللہ کہ لوٹی یکے گوں ہما خیر بکئیں، گڑا آرا دین ءِ فقہ نصیب کنت، دین ءِ سمجھ نصیب کنت، آرا دین ءِ شوق نصیب کنت، آرا مسئلہ مسائل وتی دین ءِ سکگ ءِ یک رغبتی و یک شوقی آئی دل ءِ توکا پیداک بیت۔ مروچی مئے حال اشیں، گانائی بہ بی ما شوق ءِ سرا گوشی داراں، ڈرامہ و فلمی بہ بی مارا شوق ءِ سرا چاراں، چاہے دو دو گھنٹہ بہ لگیت۔ انچیں انچیں ڈرامانی قسط نہ کٹنت، 200-200، 300-300 قسط، یک قسط یلہ نہ دنت۔ باز گوشی ما پورا ارطغرل چارتا، ما پورا گوشی عثمان چارتا، کرولوش عثمانی چی بلائے من چارتا۔ باز گوشی ما فلان ترکی ڈرامہ سب چاری، روچ بر ما چچو ڈرامہ چاری۔ یعنی ڈرامہ چارگا ٹیم بس، یک قسط یلہ نہ دن ٹیم بس۔ لیکن تو بگو تو بارے مرچی چچو تلاوت کتا، مرچی چچو تو رکوع ونتا، چچو تاک ونتا، یک آیت یہ سوچ ترا نگی۔ تو بگو مرچی تو چچو نفل زیادہ ونتا، چچو سبحان اللہ کتا، ترا معلوم نبی کہ آئی کتا۔ چیا؟ ای نیمگا شوق نی، آ نیمگا شوق انتی۔ ادا کہ شوق نی، ادا کم کارا بوجھ لگیت۔ اودا کہ شوق است، اودا سجی شپ لگتا۔ نظام چی بکیں؟ فیس بک کا پتری سجی شپ بس پتری ادا در کے چودا، تا کہ یک ٹیمی واب بکپیت، یا کہ موبائل سرا بکپیت، یا موبائل چارج بکٹنت، ای منی تئی زندگی بنیتا۔ تو منی عزیزاں، ای زندگی چو ضائع مکن من تو کہ ایشی یک یک سکنی منا و ترا جست بی۔ یقین بکن کہ ای باند روچ منا و ترا ای قیمت جست باں، ای وقت قیمت، یک یک جو منٹی منی تئی گوزگا، ایشی قیمت منا و ترا پدا باند روچ ادا کنگی۔ تو لہذا ای چیزاں وتارا من تو بایدیں ٹیٹ بباں، علم گوں محبت ببی۔ بقول یک عربی شاعر گوشی، لیس الجمال باثواب تزیننا، ان الجمال جمال العلم والادب، لیس الیتیم الذی قد مات والده، ان الیتیم یتیم العلم والحسب۔ دنیا ای نہ انت، جمال و خوبصورتی ای نہ انت کہ تئی بوٹ و چوٹ، تئی گد و پچ، تئی شان و شوکت، تئی سواری و گاڑی، تئی لوگ و ماڑی سکیں خوبصورت و سکیں تو کمال حاصل کتا۔ نا نا، بلکہ جمال ہمیش انت کہ ترا ادب و علم چچو است۔ باز سیریں مردمے بلے ادبے نیست، بدتمیزی، بد اخلاقی، گپے جنگ نزان۔ دنیا چرائی ناراض انت، ہمسائگ ناراض انت، لوگ جندے مردم ناراض انت، ادبے نیست، تمیز نیست۔ لیکن سیٹھ ایت کمائنتگی وتر برابری کتا، تو اشکیں کمائنگ درد نوا منی عزیز، وتی توکا علم و ادب بھی پیداک بکا۔ یتیم چورا نہ انت کہ آئی پت مرتا، چورا ہما انت کہ آرا علما چی محروم انت۔ کسی علم و ادب محروم انت، گڑا بزاں چورا۔ تو یعنی بہترین شاعر، یقین کن یک پورا دل تبہ شعری کتا۔ ما ہمیں سمجھا چورا ہما انت کہ پتی مرتا، بل حقیقت چورا ہما انت کہ آرا علم نیست۔ علما چی محروم ایں، وتی ادبا چی محروم ایں۔ مروچی یقین بکا ما شما یعنی سوشل میڈیا تو گندگا چچو بدتمیزی، بد اخلاقی، کس کسی عزتا نہ کنت۔ اگر یک مردمی گپ بجن چچو مردم آرا چچو زا و بد و رد کنت۔ دینی شریں گپے بجن ترا مخالف ملیت۔ نیکیں گپے اگر تو بجنے، شریں گپے، قرآن و حدیث گپے، چچو مردم بچا تئی خلاف پاد کیت۔ تو یعنی ما اے مہ سمجھیں کہ ما بلائی کمال حاصل کتا۔ اے موبائل و کرکسار زر رسا زرتو کن، صاف ظاہر کن۔ انچی انچی مردمانی دستا موبائل کپتا، نہ کرزن موبائل۔ واللہ نہ کرزنت۔ بھئی ہما چیزا ہما مردم کرزی کہ ہما چیزے مطلب ادب و اخلاق بزانت۔ بالکل بد اخلاقی دور ات۔ تو عزیزاں، اگر دنیا ہمدا تک بوتی و پدا بھی خیر ات۔ بھئی شر بد اخلاق مرت و شو علاج۔ لیکن اے وڑ نہ انت۔ مرت و شو علاجی نیست۔ حدیث توکا قیامت روچا انچیں مردمانا نیکی انچو انبار لگتگ انت۔ یکی کہ منا زاہ داتا، یکی کہ منی گوں مڑتگ گوں، یکی کہ منی گوں بد اخلاقی کتا، یکی کہ منی فلان نقصی داتا، اللہ پاک سجہیں ایشی نیکی ختم کت۔ چہ دیمے مردمان آ روچا زر تو دات و نہ کنے۔ نیکی درو ختم ما، حتیٰ کہ پدا مخلوقانی گناہ ایشی چکا کپا۔ نو آخری آگو گناہ جہنم دور دیگ بیت۔ تو یعنی ما ای مسمجھا کہ ما اگر یکے گوں بدتمیزی کنا، بد اخلاقی کنا، یکے آرا گوں زاہ و بد و رد و دژمانا شروع باں، تو ما کمال کت۔ نا، نا۔ پنداشت ستمگر که جفا بر ما کرد، بر گردن او ماند بر ما بگذشت۔ چی سمجھتا ستمگرا؟ چی سمجھتا ظالما؟ پنداشت ستمگر که جفا بر ما کرد۔ تو چی سمجھتا تو دگرے سرا ظلم کو ختم؟ نا، نا، آ مردم سرا تو ظلم کو، آئی وتی روچ گوازینتا، آ بیال بھی بلکہ بوتو۔ آئی زخمارا پر کت، آئی مرہم بو آئی واسطہ۔ لیکن تئی گردنا ما ظلم ایر انت، تئی سرا ایر انت، تو باندروچ ہمیں ظلم حساب دیے۔ اے نہ کہ یکی بسمجھی کہ من ظلم کیم بس ختم، منی ظالمیان حساب نہ گیت۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، من سلک طریقا یطلب فیہ علما سلک اللہ بہ طریقا من طرق الجنہ۔ تو علم حاصل کرنے کے واسطہ ایک راہ پہ وتا ببر، گڑا اللہ جنت راہ تئی واسطہ آسان کنت۔ علم حاصل کرنے کے بازیں راہ است، جیسے کہ تو مدرسہ یا وانگا شتے، جیسے کہ تو تبلیغ لگتے، یا دگہ مطلب اشیں کہ علم طریقہ استنت، تو علمانی خدمت نشتے، یا کہ تو کجام وڑیا مطلب اشیں کہ علم توکا وتارا ملوث بکنت، دیندارانی گپاں گوش بدارت، واز و بیان ای چیزاں گوش بدارت۔ بہرحال علما چہ وتارا کٹ مکنت۔ مردم گندے علما چہ کٹ بوت، گڑا بزاں آئی وتارا تباہ کت و برباد کت۔ تو پمیشا سمجھتے نا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، پرشتہ ہما مردم پادگانی چیرا بانزل چیر گیجنت کہ آ طالب العلم، یعنی علم آرا طلب است انت۔ مرچی نے کہ علم واسطہ انو یہ سوشل میڈیا اتکا، یقین بکن، انچیں انچیں مردم ہما قد علم سکتا کہ گپ نہ بیت۔ چیا علمی دیواناں گون انت۔ مئے جندے گروپ توکا، مدرسہ اسلامی انوار قرآن توکا، یک انچیں نوجوانی، سمجھتے نا، جلال فقیر نامی، واللہ اش ہچ علم تو بسمجھ اشیا ہچی نہ ونتا علم حوالہ چی، لیکن چونکہ گروپ گون انگو، تو کجام بھی میراثی مسئلہ مردار جست کن، 5 منٹ باز ہیں۔ میراثی مسئلہ تو بگو انچو چکاں، انچو مطلب گواراں، انچو براتاں، انچو زراں، یا کہ چکی نہیں پت و مات و براتاں، یا کہ جنی و دگہ مطلب دور سیادی وغیرہ، واللہ 5 منٹ باز انت۔ من وت وقتی کہ میراثی مسئلہ ما آئی سر راہ دی بھئی شی حل کن۔ سمجھتے نا؟ چہ من گوشی بلی ہما حل کن۔ من ساری چی حل کتا یا کہ حل نہ کتا بھی منا یقین انچو ٹیٹ حل کن۔ چیا علم گوما منسلک انت۔ تو مروچی منا و ترا چیا شوق نیست؟ مرچی منا و ترا ہچ وڑا ہمی چیزانی شوق نیست۔ ہما گروپ من تو گونا اودا دنیای گپ۔ حالانکہ من تو روچ پہ روچ مرگ ءِ نیمگا روگا آیاں، موت ءِ نیمگا روگا آیاں، بلے منی تئی خیالات گوں دنیا ءِ نیمگا آیاں، روگا موت ءِ نیمگا، خیالات دنیا ءِ نیمگا، عجیب یعنی۔ یہ وہ عقلا چہ ڈنے گپے۔ بایدیں روزانہ منی تئی زندگی وتی قبر ءِ آخرت ءِ تیاری بگوزی۔ یہ دنیا ءِ جنجٹ ہست انت۔ انو 2025 ایں، 3025 ءَ ہما دورا بھی مخلوقانی ہمے حال انت۔ ہمے جنگ و چوپ، ہمے فساد، ہمے ہب ہب، ہمے مال و دنیا ءِ نیمگا، مطلب اشیں کہ حرام خوری، سود خوری، رشوت خوری، ای نہ چٹی۔ ای ہمیشہ سے بوتا، ہمیشہ سے بیت۔ سمجھتے نا؟ لیکن منی وتی آخرت شر بہ بیت، ای یک بلائیں کامیابی۔ ورنہ دنیا تباہ کنوک مچ تو ایرت۔ لاکھوں کربپتی است، یعنی دنیا آبادی، قیامتش برباد انت۔ تو وتی قیامت آبادی فکر من تو بہ با۔ اور انونی دورا یک بلائیں مصیبتی کپتا، یک بلائیں آ چیئے کہ بس یعنی کہ دین خلاف، علمانی خلاف، مدارسانی خلاف، ہر یک کر دپی پر بس آنا دگہ کار نیست۔ یہ ہما مردمان کہ وقتی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم را گوشت نہ کنا، اللہ را گوشت نہ کنا، قرآن را گوشت نہ کنا، حدیث را گوشت نہ کنا، وتی ضدا ای نیمگا کشت۔ تو خدا را ای چیزا چی من تو وتارا دور بدارا، ای چیزا چی وتارا سک من تو برکینا، چیا کہ ای چیز باز خطرناک انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سختی چی منا وتارا منع کتا۔ واجہ فرمائے، کن عالما، عالمی ببو، او متعلما، یا آئی شاگرد ببو، او مستمعا، یا آئی گوشداروک ببو، او محبا، یا آئی گوما دوستی کنوک ببو، ولا تکن الخامس فتهلك، پنچمی مبو کہ ہلاک بے، یعنی آئی مخالف مبو۔ مرچی باندا علمانی مخالفتی یک پیشنی بنیتا، سمجھتے نا؟ عالمانی خلاف یک پیشنی بنیتا۔ سمجھتے نا؟ وت الف تا بے مزاں، وت یعنی کہ ہچ نزان، بلے بس عالمانی خلاف کنگ اشرا چو مزہ کے کیا گپ نہ بیت، چو نزان کہ ای چیز پدا مردمارا نقصان دینت۔ سمجھتے نا؟ اللہ رسول فرمائیت، ان العلماء ورثة الانبیاء، علماء انبیانی وارث انت، و ان الانبیاء لم یورثوا دینارا ولا درہما، انبیاء وتی پدپشتا دینار و درہم یلہ نہ دینت۔ انما ورثوا العلم، علم یلہ دینت۔ نو ہر کجام مردم، فمن اخذه اخذه بحظ وافر، ہر کسا کہ نبیانی میراث زرت گڑا آ مزن نصیب والے۔ تو نصیب والا اللہ رسول قرار دیگا انت۔ سمجھتے نا؟ اللہ رسول نصیب والا قرار دیگا انت کہ ہما مردم جو علم گوں محبت داری، ہما مردم جو دین گوں محبت داری۔ پمیشا اللہ رسول فرمائنت، وتی مرگا چی بعد وتی مرگ ءِ تیاری ءَ بکنت، یعنی وتی زندہ وتی مرگ ءَ چی بعد ءِ تیاری ءَ بکنت۔ سمجھتے نا؟ واجہ چونیں بہترین چیزی فرمائنت، ان مما یلحق المؤمن من عملی و حسناتی بعد موتی۔ تو اگر سمجھدارے، اللہ رسول فرمائنت، مرگ ءَ چی بعد بھی نیکی عمل بکا، تو مرتگے انگا نیکی عمل بکا۔ تو صحابہ درو ہما تن بگوش بوتنت، مرگ ءَ چی بعد چون نیکی عمل کنگ بیت؟ تو واجہ فرمائنت، علما علمه و نشره۔ تو علم حاصل بکن، آئی ءَ را شنگ بکن، آئی ءَ را تالان بکن۔ تو مرے، تی مرگ ءَ چی بعد تی ہما علم تئی واسطہ پیداک انت۔ ہر کا تئی ہما شنگ کتگیں علم ءِ سرا عمل کن، تو مرتگیں جاگہ تی واسطہ کیت۔ واجہ فرمائے کہ ایشی ءَ کت نہ کنے۔ ولدا صالحا ترکه، نیکیں چک یلہ دے۔ تو مرے ہمیں حالت ءَ تی چک نمازی و دیندار بہ بان، تو آنا رخی داتا شریں، شریں آنا تو راہ داتا۔ تئی مرگ ءَ چی بعد تی چک نماز کن، عبادت کن، تی قبر ءَ نیکی کیتی۔ او مصحفا ورثه، یا کہ تو قرآن شریف، مطلب اشیں کہ اشاعت کتا، قرآن شریف چاپائینتا، یا کہ شکرانہ کتگ و مدرسان داتا، مخلوقانا داتا، مسجداں ایر کتا۔ تئی داتگیں قرآن یکی وانیت، تئی زرتگیں، تئی مطلب اشی شکرانہ کتگیں قرآن یکی زوری وانیت۔ جب تک آ قرآن وانگ بیت، تئی واسطہ صدقہ جاریہ کیت۔ واجہ فرمائے، او مسجدا بنا، یا تو مسجد بنائینتا، جب تک آ مسجد ہستی، مسجد تا قیامت تک بنتی، آ مسجد ہر کا نماز کے، تئی مرگ ءَ چی بعد بھی ثواب جاری۔ او بیتا لابن السبیل، مسافرانی واسطہ تو یک، یعنی کہ مسافر خانہ بنائینتا، ہر چی مسافر کے اودا تئی مرگ ءَ چی بعد بھی ثواب۔ او نہرا اجرا، یا کہ تو جوئی آپ کشتا۔ مرچی زمانہ یعنی تو یک کرا چاتی جتا، تو یک کرا بوری داتا، سولر داتا، اگر تو آپ کشگ واسطہ، مطلب اشیں کہ سمرسیول داتا، تو ای کجا تی واسطہ، ای درو جب تک آپ ورگ بھی تی واسطہ ثواب انت۔ یا کہ او صدقة اخرجها من مالی فی صحتی و حیاتی، تو وتی زندہ، وتی صحت حالت کا وتی مال خرچ کتا، غریب مسکینانا داتا، ای درو اللہ رسول فرمائے، ولحقه من بعد موتی، تی موتا چی بعد بھی تی واسطہ جاری با۔ یعنی بہترین انسان ہما انت کہ وتی مرگا چی بعد مرگ ءِ تیاری کنگا انت۔ سمجھتے نا؟ ما ہمے سمجھاں بس کمائیں، بینکاں پر کاں، سمجھتے نا؟ حرام حلال، سود و رشوت، بگر بدار، بس مال ءِ ہوس دل ءِ توکا ببیت تو بس۔ و ما ہمے سمجھاں مئے چک مئے مرگا چی بعد 30 و 40 سال جناں، بس مئے بیڑا پاری۔ اے وڑ نہ منی عزیز۔ چک چو نیت کہ نفل و دعائی بکنت پتا۔ مردے گریت و جنین پدا شوق و شان بیت۔ غیر از عمل کہ پشت کپیت واسطے، غیر از عمل کہ پشت کپیت واسطے مردما، دنیا مال و فائدہ یکسر زیان بیت۔ مردم مریت و پشت کپی نام نیک و بد، خاکیں بدن تہ خاکاں نہان بیت۔ مردم کہ مو پدا ہاکا روت، لیکن آئی نیکیں اعمال آئی واسطہ کار دینت۔ تو بہرحال عزیزان گرامی، دعا بکنت کہ رب کائنات مارا و شمارا علم گما محبت نصیب بکن۔ اللہ رسول فرمائنت، یشفع یوم القیامہ ثلاثہ، الانبیاء ثم العلماء ثم الشہداء۔ قیامت سے مردم خوب یعنی شفاعت کننت۔ اول نمبر انبیاء کہ آ خوب شفاعت کناں، او لکھانی کروڑانی تعداد شفاعت کناں۔ ایشی چی بعد علماء، اللہ آہانا اجازت دنت کہ شما خوب یعنی مردمانی شفاعت بکنت۔ اور ایشی چی بعد شہداء، اللہ رسول فرمان، یؤذن یوم القیامہ مداد العلماء بدم الشہداء۔ قیامت روچا عالمان جو ہمے سیاہی لکھتا، اے شہیدانی ہونے گما وزن کنگ باں۔ تو اللہ پاک یعنی شہیدانی خونا چی زیادہ ہم عالمانی سیاہیانا وزن دن قیامت روچا، چا کہ ہم عالمانی سیاہی چی پدا ہزاروں یعنی کہ شہداء درتکا، ہزاروں مردمان جہاد و شہادت شوق پیداک بوتا۔ تو عالمے یعنی کہ ہما لکھتگیں سیاہی را چچکیں بلائیں قدرے است۔ تو بہرحال من تو دعا بکنیں کہ اللہ پاک مارا و شمارا گوں علمے گوما، گوں علمانی گوما اور گوں وتی شہدانی گوما اللہ پاک مارا و شمارا گوں دین گوما محبت نصیب بکن۔ اور دعا بکنت کہ رب کائنات مارا و شمارا عمل توفیق عطا بکنت۔ اور انشاءاللہ بایدیں ما شما وتی دین سکگے واسطہ، وتی مسئلہ مسائلانی سکگے واسطہ شوقین بباں۔ اور خاص کر یہ جو مطلب اشیں کہ تبلیغ ایشی توکا ما شما انشاءاللہ وتی حصہ شامل بکنیں، برواں 4 ماہ و چلہ بجنیں، چیچو شے چی منا تر فائدہ بیت۔ بہرحال دعا کنے اللہ پاک مئے مدارس آباد کامیاب فرمائنات۔ دعا بکنے عبداللطیف جان، عبداللہ جان اللہ کامیاب فرمائنات۔ جان زیب پنجگوری، ابو محمد ظہیر صدیق خارانی اللہ شاہ آباد کامیاب فرمائنات۔ شکیل احمد سنگ کلات، محمد حاکم، صادق رحیم، احمد ابو اسامہ، شیخ اسحاق اللہ شاہ آباد کامیاب فرمائنات۔ و دعا بکنت بھائی عبدالستار، نائک پیر بخش کے چک مریض ہیں، اسپتال داخل ہیں، دعا کنے اللہ پاک شفا نصیب فرمائنات۔ و ذاکر لوگی واسطہ دعا کنت، اللہ شفا نصیب فرمائنات۔ مئے مخیر حضرات معاونینانی واسطہ دعا بکن، اللہ آنا دن دوگنی رات چوگنی ترقی عطا فرمائنات۔ دعا بکنت اللہ پاک بھائی عبدالرحمن جنت فردوس نصیب فرمائنات، اہل خانہ آباد کامیاب فرمائنات۔ دعا بکنت اللہ پاک مئے گو شمئے جو ملکی حالات انت، چچو پریشان کنیں حالات انت، اللہ بلوچستان حالات آنا امن و چین و سکون اور اللہ پاک یعنی خوشحالی ذریعہ بفرمائنات۔ دعا بکن اللہ ہر وڑیں بے چینی، بد امنی چی نجات نصیب فرمائنات۔ دعا کنت اللہ پاک فلسطین مدد فرمائنات۔ دوبارہ ہمیشہ غزہ سر حملہ تو کشت و کوش انت۔ دعا بکن اسرائیل اللہ ذلیل و خوار بفرمائنات۔ اور مئے ذگری برادری واسطہ دعا کن اللہ شان ہدایت نصیب فرمائنات۔ مئے تو شمئے توکا ہر کم مریض ہیں اللہ نے شفا عطا فرمائنات۔ ہر کو وفات تو علی قبران اللہ پر نور فرمائنات۔ من شمئے وتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔